dawadayaal wararka national international news halkaas ayaan ku soo gabagabeynay waxaan u gudbayaa arrimaha bulshada asxaabey maalmihii ugu dambeeyay waan kala maqneen waxaan ku sugnaa magaalada dubai ee waddanka isku tagay imaaraadka carabiga anigoo runtii nasashan u tagay laakiin samida igu wanaagsanayd ahayd anigoo bulshada soomaalida ee ku nool waddanka isku tagay imaaraadka carabta aan eegayay hab dhaqankooda iyo halka ay nolosha waddanka imaaraadka ay kaga jiraan dadka soomaaliyeed madama oreed aan ognahay dadka soomaaliyeed halka aan kaga jirno qurba aan haatan ku noolnahay hadaan qurba aan ku noolnahay siiba waddanka ingiriiska dadka soomaaliyeed haddii si loo fiiriyo waxaan ku jirnaa goobaha ugu hooseeya ama sistemka qaybta ugu hooseysa waayo yurub aan hadlayay waxaan nahay ummadaha ugu liita waayo dad aan community lahayn dad aan meel lahayn dad aan meel lagu soo raaca lahayn meel haddii dhalinyaradeena xabsida ay ku jiraan meel ay dad ay soo difaaca aan lahayn aan looyaro aan qabnin minus waxaan ku jirnaa basic nolosha ugu adka haddaan joogna qaaradda yurub anigoo og in jaamacadda carabta dadka ku nool ay noloshooda tarxiil un aan maqli jiray nolosheena intaan maqlay tarxiil un baa maqli jiray markaan tagay waddankaasi subaxii ugu horeeyey oo runtii hurdada markaan ka soo kacay waxaan tagay dukaamada soomaalidu in ay furan yihiin nasiib daro maalin jimca ay ahayd wax dukaan oo furnahaba yaraata male waa idiin soo goobaya meel kasta aan maro galabnimadii jimcada yes dukaamada eeshiyaanka waa ay furteen dahabka lagu iibinayay waxyaabaha kale iibinayeen waxaynan oreyn anaga marba haddaaba salaadeena soo dukanay maxaana xayiray waa inaan nolosheena sii wadanaa dukaan soomaali oo furan waan waaye waxaan tagay mool yar oo ay soomaalidu ay dahab iyo dhar waxaas ay ku iibsadaan yarka securityga aan la gudbay kilibkaas insha allah anaa idiin soo duubay kilib baan kasoo duubay yarka securityga goobtaasi jooga wuxuu yiri warniyaho soomaalida ma furan maalin jimca oo maalintii oo idil wuxuuyaan wuxuu yiri soomaalida ma furan anigoo taas waa i accepta ma waa maalin jimco laakiin waxaan isweydiiyey maadaama dukaamadii kale oo dahabka iibinaya dharka iibinaya ee magaalada ay wada furan yihiin maxaa soomaalidu dukaamadooda xiray aan ka soo gudbo waxaa la soo gaaray maalin sabdi ah imaaraadka sabdiga xad sidoo kale waxay ka dhigteen sida yurubiyaan oo kale dukaamada qaarkood ma shaqeeyaan war adiga soomaaliya tahay maxaa sabdi dukaankaaga xiray soomaali baa tahay war ummaddii kale dukaamadu way u furan tahaye haddaadba jimcaha nasatay sabdiga muxuu dukaankaagu xirayay dukaamadii way xirnaayeen haddana waan yaabe isla yarkii securityga haddana weydiiyey soomaalida dhaqankooda waa sidaan u yiri dukaamadooda waa ay xiran yihiin galabnimadii ciidda ka hor halkaasaan kusoo ciidaystay sanadka xalow ma cunin raaliga ahaada bkaas imaaraadka xalowa dhan ma tahay galabnimadii dukaamada soomaalida haddana way xirnaayeen dubai war maxaa dhacay dee qof kasta cilaanka adduunka isku soo diyaarinaya a accept again waa ogolaada maalinta ciidda yowm alciid waaye haba ka hadlin dukaamada ma aysan furnayn ilaa ma umadahan kale qaarkood maalinta ciidda xigta ee haddana waxaan isdhahay eeg dukaamadii haddana way xiran yihin dukaamada soomaalida ummaddoo kale u wada furan tahay okay maalinta ciiddi maalinta ciiddi labaad waa ay xiran yihin haddana waxaan soo tiriyay markaa muddo saddex maalmood ah 3 days oo continuous ah inay dukaamada soomaalidu ay wada xirnaayeen maalintii daraad ahayd oo sabdiga ahayd ayay dib ugu soo noqdeen dukaamada soomaalidu in la furo waxaan isweydiiyey marka maxaa keenay in ummadaha kale ay shaqaystaan soomaalidu iyaga naftooda businesskooda wuuba iska yaraaye waay loo xiray dukaamada soomaalida wiil dhallinyaro ah ayaan weydiiyey waxaan ku warniya waxaan ku weydinaya sababta keentay in dukaamada soomaalida ay 3-4 days iska xirnaadaan miyaysan lacag ku soconin way ku socotaa yr laakiin waxa uu yiri waxay agti garaynayaan inay bilyoneeriyihiin waa qofka dukaanka leh wax uu magaalada uu ku samaynayo ma leh waxaa laga yaabaa hablaha dukaankaasi gada inay qolalka ay gabdhaha sheerku yihin iska joogto ama moolalkaasi la iska dhex taagan yahay rutii nolol strange ayaan kusoo arkay imaaraadka waxaan kale oo runtii dhankaas horta waaba dhankii qaldanaa oo dukaamada ay wada xirnaayeen dukaan dahab ma furna dukaan dirac ma furnayn adduunya dhan dirac ayaa iibinayay dad kalena afghanistaanka way u furnaayeen wiil
إن ليرة هذا محمد قول وأفغانستان وأنا لا شيء كاستي أي وحويري أنا الفائدة كخبا مركز الصومالي ذو دحرين واي دروع ذا إيبيا سيم دروع ذا الصومالي ذا أيوب إيبيا دكان كيس ساسا لو دمين دكتك مريكان كيمد إنجريس كيمد سويد النوروي ساسا لو دكان كيرك أفغان كولها واي الصومالي ذي أد كونتريبيوشن ك أد أستميل هيد أياب حرم بدكان مدودي مقالة ذا بحق له مركا تكتمول الكواوين المقالة ذو كيالة هل دكان الصومالي أو فرن مجر أو مركز أو ميلها سكيال وحد أركيسة وما ذا أقدم حتى مذوقة كالإخارة أفريق مولالك مسراشن أي كوك رسدان أما وحي قبار رسولانتية دي يريك وقبان راشن كرسدان مركا أنا جديد كلام فضي رالي هذا ورسولانتية دان كار لها راشن ندا أي كرسدان أو رسولانتية وقبان أدك every nation in the world وحدك أركيسة except the Somalians مولك أغوين أكوية على دبي دبي مول او قيبو حجر فود كاونت اللي يراهدو ايتوبيا عن جيرو ليس every nation or the world Chinese, Japanese, whatever راشن كود هالكاسد كوليسا صومالي دو ماركيست جدد كواوين اما قالا دو كويالا اما ده هو ايدل و او كويالا صومالي دو كوميالا صومالي دا وحا ايجوغان مالي حر ريالا ميا موغين لغو مقعاوان جعلهي قبطة سوى ذي جوغان وهذا أدمود إنه داتكو كوريري هنا تهريبك أوبتين لكن سوحان يجب أن كسو هذا ما حاك هنا إن صومالي ذا بيسنس كود هور تهل شيء ونخذو نمبر تو بيسنس كود اسكحرنا ذا وبيسنس أنا الشدنين دو كامد الدهب كصومالي ذا فور ديس واسكحرنا ايه سبحان الله حتى الدهب أنا ربي أنا سو إبسد إيه هنديان كسو إبسد وايو ده قفك الصومالي جه هذيك قد وتجي له إن أو contribution أو نخته ده دكان كي أو حرة أصحاب تقدر كود تلفون كود هاي ورنيهم حدا ورنيه هو إن وحلق جمرة قميص جمعة سبدي على فرية وهم ما عادوا تربض وقت الكوبر أيه ودنا كاسي جوكتة مركز الصومالي يبقى نهاية استا وحوي ملك سو أن تجنو وحد مودا إن أمدها كلا أن كير اللي ذنب أنت هنسيد سؤال حمراء البرنامج كله مرة بين هالكان شكل ذكوا ذا نمائي وح إيسر تجا شيء إن أنت جم مجال ذا شارجة أو أنكو أركي تيم لأن يرى سبورت أو لي قانا فولكان إن فوتبول كلاب جروب كسي هاد جروب كأم أدليس نيدة دي وكسر دكتو أن لكل مي لأن يرى قربها لجوا ذا إنجليز كا سويد النرويج أو أي لأن يرى الصومالية أو كسر تقص سبورت كا أي مركز تبابري وهيين وقبت كلية وأن أسئري رجو أيانك أركي وايو ويلا السويدان لقوا ذي وقادوا داير وهو يوين كود أبوين كود أنت نحد حرتين جيين أن عجمان أم شارجة إدجيين إسلام مركز سنة توبريال ويهين دالي يرو صوماليا دو إمارات كو كوري إسلام مركز شهدوين كفيفا هالكاس كوخات وحال لشي كيستي أن توبري كمدا توبرياشا ويلاش ونيكا او كوري اي توبرياشا وحا كو يري كوغن عرورتا قربها لغا كينو وحا او يري وحا اي كو كلا دوين هين عرورتا قربها لغا كينو او شارجنا لوو كينو اي عرورتا كلا اي ودن كانو كو داش اي صومالي دا عرورتا يروب لغا كينو ارتو حد مودا او يري وا المو ان هبايسان مينيس المو ان حتى صفكا مركا لغلا يكا او قل اي صفكا قلان وان خوفكا خوفكا كلا كهرمرين لكال علاد بسان كو اركو يري unugii soo u joogiska oynaya firradirradirradirq warniyo maxaa ku dhacay markii halkaas aan ku bedelayay midba ilaaday ama oynaysa waa su'aale ama wuxuu yiri odaygi habarti wada diday ay maalinta labad ku iimaanay waxa ku leeyahay wiilkii wiilkii shalay mala tumay ama dhulkaana la isku tumaa ama hada ana yirkiin la hadlo yir war abti hooyo aab maxaa u sheegtay maxaa dhacay مركزها وحو كوي وحو ير أنا أبت ما لسعتها كبد مرك هالكاس عن كسو قاتي دويل كهندي جاها أي لقطة ورفتي أوكي كبد العيار يا ريا إن لقطة الأسبوع رفتها أما الوجب يواقع سبورتي كمذا لكن هوي أب محل السعر مرك هوي ذي أبي وحي لسود دجال آذين إن أي لد ودان توبري جوب تيست مرك دفق قربها دبك لوها أركي ومرك جوبها ستة جان دعروته دبه
شخدد وح كلبه ورعونك محو ويي محو أردئي وما حد كبد وقيسه كبد والو جفاي ما يقلع عبينا مالك سجلت لكن at least عرورته حوير هاد وحي بلابه إن أي لقب سدا من تكلو آدي آدا ونجعلنا وحوير أنا قلت ساسو استاغن أي آدانك مخرب كدعي هل مرة عرورته نو واحد مودا إن أي وظف فلسطين ريفري فريم بيير الله أكبر مركل يرادو فريم بيغاسو يرنا عنو كستميش وكبدو كهي أي لو جوجينا وي فليسانيان آدانك أي دعي مساجدك كما فوق وي تاغيان وحان كاد لايا إن فالكون فوتبول كلاب أو كوي على شارجة إمارات خنتي واحد سو أركي رجو من يرادا قاركود إي سوماليدو أي سميين وقربه لو سمي واي وحا أجارن قوابا بدن أو ليلي لو سميو وحا إي فران 3 أوكلوك أفترنون وحا إي حران هذينكي ميدنايت 3 أوكلوك مركا وحا يرادين after 10 o'clock waxa soo gala dhalinyarada cuslaatada aniga oo kale oo doonay inay kubad iska yara salaxdan oo asian u badan soomaalidu xuyeen inta badan ma imaadaan marka soomaaliye dib baan haysta ilaah subhanahu wa ta'ala dibka naga dulqaado culaysadu ay badan yihiin dadka soomaalidu had mooda xitaa hadaan qurbaha ka guurnay ina caruurta daba taagana da caruurta halkaas markay geyso da waa lagu edbinaya dhaqanka iyo diinta wixii uu ku barnay laakiin hooyo ordayso markay sadarac soo jiidatay oo dagaal u socota waa laga macay marka wiilashaas halka ay ka caawinayeen oo kaliya waxay ahayn hab dhaqanka hooyadii aabaha Soomaaliyeed ee qurbaha ka yimid oo wili yow yow ah halkaas yow yow kama jirto halkaas carabta shariicad ayaa jirto waxyaabo badan oo wanaagsan ayaa jira qofka ilmaha marka dhulkaas geysato ilmaha waxa ay ku barnay akhlaaqda islaamka runtu waxa aad u qurux badan aadaanka salaadta maghribka markii uu yeeray caruurtii dhan ee dabada dhulka dhigeen oo aan salaad maghrib soo wada dukanay ciyaartan halkaas laga bilaabay waxaad qurux badan wey deekan halka aan ku hayno managa yelay waa may aadaana sheega boqol aadan oo clock hadda u sheegid game ku sii wada wataa dadka aan Yurub ku hayno marka fadlan Soomaali nolosha waxa laga bedelaa wallaahi haddana wax laga bedelin wax idama soconaya de urmaha aad daba cararaysaan hooyooyinkan caruurta daba ordayo un de fikira عروتان هالدين تربيهيو هذا دول عرفت جيسان هكذا بتجينا لسما دلو لسكو مسخ جامع كوبد مرك العيارة لوجو بالجبية قعمة باجبة وهالو لحد انتا وحسن هو وحقر لكن عنو جاك إنه عنو هند وجوكسي واتصوص سوق تكتو دوالج ونكسي وعيب فأنت يركز إن شاء الله ورئيس جيس الله فهو يدين سوق بدون وحياه بدل نك جامع هذا يعني إيش السومري أو رنتي شارجة وحاكو يلا كم بس يأذوا بدن وهل ملك بديان كم بس إذا سوحا إيجينا لأن واحد نسيب ويا شد لأن يرو إن جامعة داس كصبح أو رنتي قيم بدن أو كم بس إذا سي السومري واحد أركي إن نقد لأن يرو سومالي قبل ما كسوك أركي لكن إن أدب أوي راين مركز سوته ويد السنة وحي كليهن أربع بدن أياس كجرا قف كي أنا شرع لهين قف كي والدكم حال لهاي أنا شرع وناكس العروت السمينين مرك خارج كود اكس فيري فيري اكسبنسيف فورت جامعه ذها لكن وحبر شدد اي ادي اد وانا اكسنيت انا ما هانو اذا رنتي وحياه بدن اي ادي كل سدي هذا اي برال كنقضوا مدوين كدم وادي سوق بين دونا ان بش وافرت جولاي وحاسود وحيلي فسحيه كل دوان اي اسكولاده ودك ان بريتن اسكولاده وحال حريا قار وحال حريا سدد 18 بشن جولاي قارنا وحي كدن بيه كوي لباتنك بش الجولاي مدام فسحي ذا سلق لي فضلا عرورتا هلو برباد غريو هول الدهية يرير هدادا اوودين ان اتكت كحيلي سوال فيريك سمينس هدادا اوودين ان اتودك اتكسارتا وحاجرة قوبة كالدوان او ودكا انجريسكا او عرورتا فسحة لو جيو يانان اهانين صدن سنكور سيدان هين او ديغان نوحرنا قف كسد إن دهن وأفرنيهن لجان أفرنيه هداد آبته هاي الرادع عرور هذا جوب لبس ستما واب تومش 10 days أي كذا مغنادان مجالد أذهاتن أتكنوشة وهداد آبته إن ده إسكو قبو المها أبروفاد جري 2 weeks أو local holiday UK أنت سومليين ديار ده ويبو حال holiday لو يبدأ مركب فضلا آبه اسكودي هذا إجلن أكونوشا اسكودلن كي عرورت قابه هو لدي أتقرح بدن إليه
هذا إقلام كنوشه وحجر كوفرت هوسة إنجليزكا سيبا بليموث بورتموث المحل ده هاي داد إيريا وحوي جواب آد آد هنتي هوليدي لو هذا وحبة وحقي قبان وحلي هذا كرفان قريها برايفت كأه مسقله هذا أي قبان عرورته جواب هبين كأي مركز كوسونستان وحيا بها سو إذا أي عرورته لو بروفات قريه مسك هذا دي يسمى قانون إنه تركيا كان آذية أما مروكان آذية أما دبي كان آذية يو كي جوده هذا أي العرور تادو حد جين كرتا جو بعد قرح بدن وأيكو وسونستان قرش كان ومركز أوكويريه سدوا كله وحيابه كله عرور تمركز لو ما ويلين كرو حاكم ده إن عرور تحت مجال ده لندن جو بدن أو قرح بدن أي لا ده يقول جين كرو تهذا كل عرور في لماذا يرير أو عرور تيداون كران أو لو تلقله een oo kartoonka u badmaa dam caruurta aad u yiri goobasna geysan laakiin cunugi oo aad u daalan oo inta soo bilood arday ah wax baranay ayaad playstation inta u gada guriga ku dhaxaynaysa iskoolka marka la furo bisha september 5 oo ardaydo dhan ay wadi maadaan waxa la weydinaya what are you doing holiday gaga ma had soo samaysay كل ما سمعت أنت بده حقنا I play station because حكى الله مسلمين just on والد سمعت خركود وحى قدرن on on عنو جان لقوم مشقوليه play station كاس عنو وأكو هالني لكن تقولي كود وقد بنانك كيسو مسك حد يسال صفر ميس والدو هذا هو يكلي جيدة تهاي thank you السلف عرورت هذا نقوله سوى حبر شدة السكسس ونخلان هذي سنة عدو إن هو يجي إسكول حجوجان وأدقنا كيركا إسكسس وشقيسته وقال عقد كدر بيدو عرورت هذا دي لسعة كاسة دكور إنك سويس وما أدن حريسان إن مرك أي راين أدقنا كومن حريسان إيا مرك دي راتو لابا مر أي عرور نمذا قلنا مر نوايرنا يوحيلي هو يدا أي نسو كورينيسي xilina way yaraan doonaayo qofka markuu 60 sano gaaro oo dhaqa dhanka kale oo caruurtaad u socota kuma naxariisanaya cunugaadan hadda u naxariisanin tomorrow kuma naxariisanaya hadda afka ii furnaad oo aan ku qeylabato dacarku xulayd hooy imaroon aabi imaroon de kum tomorrow markaa la socdo hooy why are you talking to me like this how can I for can sin kugu noqon karaa adiga kan ima hayna محرش سكو وإن أذيك كاتي ماذا أو أد عرورت هذا قشتها عرورت هذا مركز محرش تقشته جيت كان كاسك الصبحة وحقو كونه قنية جيت كان حرسته لكن س هدي عرورت اللي قول نخم أرحن درة دوالة كلا تجا أبها نعيب كد أخب تدا عرورت كل بحضه وأد كوكر باشته تدني ما سبحان الله ويوين بدن باركي دي سالم وتيكرا دي وحر هدو بحما ان عرورت اذا كباشت ما عرورت اذيك هذا الشيء يو هاف تو كيب وي قروح بدن وهيصا دي تمور اذي وحكو تريا لكن اباء هايو دي قريقي ان كتري I'm not look after the children دي تمور ودقو ويسا aad baan u garanaynaa markaan dhulka hooyo tagno hooyo dahab shil igu soo dir boqol aaba boqol kuma soo diray aaba why I don't know to you kuma garanay de xilligan ku baahna waa cararsama de xilligan adiga ii baahnayd ana waa ka cararay de casnimadu wey bismillah marka fadlan caruurta xilliga fasax lagu faa'iideeyo يس سكولا دو كولابان ايوغو بلاي ستيشن ديلي اوكيني صومالي دو حان هدات فنتي اهد اهد اوكيني اذك هو يدا دن تيد ايغانيسا دن تعرور تيد ايغانيسا وحا قدرن كستا سيرو كاقسو دعيسا دولد اما جال كير اهادا اما وقتا كس كريد فو جال سكشن اهادا نو سوات اوين العقاها كالما دو لغو سينا يهوي وح كالما اهن بوايو مامولك انت بدا هو يدا باود وحاوي عرورتان باهيدو ذا كالدوان اي هولديو ذا يو هاف تو سيت اب بيفور ذا هولديغا ان لا لا جارين
دور أجنسية يا جر أو والدك قاركود عدانك أنت بدن سنة كسوس سعودة هدوب النفط إله جارسيو هول ديجي آذا ينشيس بوكنا أنت فاينل من ذا لو صوع وحال وليها إيه بوكن جري إسبين أم النرويج يعني الدنمارك أو إن إماراتك nobody can buy the ticket of Emirates this in July 800 مرة ديارده قاركود إماراتس 800 هذا هذا رويال بروناي 750 بان ايش تيكت بريتش ايروي ساسوك اللي حبوا خلي سجاش انت هذا بخلو بام ما نجيكر عمره لما جيكر عمره ذوي حرنتها ان موشن حج كي اول سعله مركا ما حايرين قرشي سن هذا تيم والد في الصومالية سكول كو حري هاي سو اجي سالي ليش الجواب عرورتي انا بلاي ستيشن كلو قدلي عرورتي لعقت اتفق هذا تو واي دولد كوسيسو وانا at least 7 days holiday ادوغها بيسا فكر 1 year او اذن ايار العقد هسخ هذا نيسا يس حتى جال بنفيت كود او لباتن كبان هذا دو ارورسان اياد holiday year ادكو جين كرتان قودها ودا كان انجريسك لك عرورت هذا دان holiday جينين دي وقت قو اس بدلي سومالي دي هل كان جوكتان و اس بدلين عرورت ينن و اس بدلين وايو environment وكنولنا ايا وحيو environment عرورت اسكولة دو مركلتك اي هاد لير أي شيء جاي يعني هالكيل اللي جو جاي جاي مين اللي مجيني مين اللي مجيني أو سيكس ويك سمال ما تكين ما يم سيكس ويك سمال ما تكين what are you do at home بلاي ستيشن عندي لا حتى هبريرت لو مجينا يو أذيرك أبتيج لو مجينا بكس هاي هي جاب سلاح على هذا الحدود كجرت سبحان الله مركا فضلا you are son or daughter that are but I wrote هذا provide great holiday I know هذا كان لما جعله لكن واحد يقول شيء غير إن أتوجتان مسؤولية إن إذا سارنت مسؤولية إذا سارن يسنقون إن باستي بريس هي اللي بيسنقون مسؤولية وإن نقطة عرور تان إن at least 5-6 days أي ودن كان حتى جوده يسا إن أدمل أوراد ستان والله ودن كان مركز تدوم على المنطقة ما كنت أفرح حدا ورت الديار مركز كورس أذكر أن أفرح هذا كان مخطب كديار دوات وأن أختهاي إن أد لندن كبحذي أو أبوس ثمان أذكر أن تسمخ لينن إن أنا واحد حد حتى إن ويلش بيرجع يجي وحن كيره ورخت حتى هذا السؤال هذا اللي يفرن هاي من هولدي أنت هم خنا ورخت لنا يفرن هذا مر كان إمت هاي واحد أنت صور خلاص كتال ماذا حنون هيدك بلاد برشر محل هاي إن وحياة واحد إنه حنون كلاقي هالورقة دي أو لم أي هالكان وذيال مر كان ورخذها أنا خارك مد هدي اللي يفرن لها أنا وهولدي كنت جرا وحد يعني بس احنا هول دي كده كان جواب مركز ويلي جيرو هذا هول دي هذا يصير فضلا قف كاد جورج وقتك تاع واحد كنت هذا بليس بوس تمام كمان كنت سوى اغنى انه سوري دي انت تقادو مال اون اي كسر بوس تمام ورخدو كان مال هلا قاعد ديغو وحد هذا مهما اد قول حب هذا جرتي رير حمر كير هذا ان ورير عبو ولو بريستا ورير عبو ولو بريستا سويت واحد كلمة هذين كي مركز سحني سترت التليفون كا you have to switch off مركز التليفون كا switch off عندك السماء يسا هذين كده حتى قف ولا توح من السماء كرت نثيم تدو نكمل مركز أنا التليفون كا off عنك نكتا ومركز مهما هذا سنخات ورر عو ولو وبريستا مركز واجو وبريو وأسلاد وكذا كده بنت التليفون كا يتابع أنا كده هادو قف انت هلكاسن كداه ودا هادو قف نولي هان هلكاسن كدغيستا هاد غير جرتن اسلام مركه تعسيد وانا سوقتا هادين الله جرتن دي جود مورن او سو دروابي عرفتي انا ملينا وحكى لما ول ول اديك اسكو اسكو دالين اديك هادات كربوت ادا كربوت دي كان ات ذا شي كولم كربوني تي سايزت هادات سو شو ادا والت ماشي او عربدها وكوجينن او لو سو درا وداد بالغا سو دينه عربت بعد قبل وصلنا وده كان وسيلة هذا مال كوالته the end مال كاس والمال والبنون زينة حياتي مال كاسي وح خراعة ماله وهذا شكرا شكدش وح كاري قير بدن طبعا ساعة كير أتسميسو لا بس عاد عبادك ودرسه تأمل مدرسة أتكت أون لا خران كبرت تاكسي لو أساس أجري ما أنت لو أتاغيني وسو ليا كورس كم كدر كم كدر بيش على بخل كدك the end of the minicab they become محل الأهاي منت الإشي وابجر ذاب
تيرك هالسنة إذا الشيء قاعد أمر في السوق قبل جبينة أرتو وحن أجاذي وحن أدالينا وطن إني هالشيء بتاعي سيب رجع أدالينا وأدالينا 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 رجع وانشقينا أو وانشقينا أو وانشقينا لعقت وسمين كرنا وأكون فوق شو كرنا ده إند ده هون باله قبله ويانا ده أنا قد ذهب محرنا أو بلوكات محرنا أو درع مجدنا ده مجالنا ده أنت هل سؤالك سوي سؤال قروح بضم أو يورب لو أحمر إشات وسوي ودن كورنا وحاول جذا الذهب دائما درع عباية بس رقم حقك سؤال خسرت أنا تقنون هاي الشيء مركه رجعت دم أو ديدا دي يالو ديدا أنا كله ديدا دي دي أصحابي سيدا مالك وش قير رج وقرنينا سيدا نوخات سيدا أدنوخ هذا اللي هيدين أوري المجال اللي يصير لي ونوخات سبحان الله ده إنت سيدك عند سيرنا أصحابي أدي هذا ما سنتين وأفرت بشج ولا إيه سنة كلا بده يكون هي السدح إلى بعدين كوحينا اللي متى هي لحية تبانك بشد الحج إيه كوني أفر بخل هي أفرتن هي أفرتن إيه جريدة وركينا بينك عابي الكسب السود جب جويني أرمها بالشل أدبنا وهذا مو علني أصحاب تدي شرفت إقيمها لها ميل ولا بعد عالم كأرمتي أتكونوا شهين كل عيد واسمخ لويني عيد بعنا وناكسن إذا كإجرانا أدلست حلوة ديني بسكت كنا سكنا فتن دول كاس إمارات كلها حلوة نم متهلا بسكتنا ميال أذيك وطلا لكن واحد أركسة إن فارم تأد قرح بدن جاب سلاد الود كذا وعهل كان سلان جار عن وجود بناء أو حاجة عيدة وجود بناء جبر ماشان كوجرت ما شاء الله كل كسيس قفي كسايا وضرب كل قبل يفهم يسو هل كان كوجرتها وحن لا يعيد وحن هو ناس انتين كلنا كل عام أنت بقيم أدبذ ما سنتين هذا هو فرح سنة أنا دبس هو صلى بنا ورا هذا هي سبذا أيضا كذا حياة نول كاسي سيدا إسماعيل ونوليين هذا إبراهيم كنقطة وأدي سكت من دون أنا وسالم سلام دارا فحنس كلافنا هو بلا توفيق السلام عليكم ورحمة الله وبركاته.